الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. رب إنهن أضللن كثيرا من الناس، فمن تبعني فإنه مني، ومن عصاني فإنك غفور رحيم. فقالت له: آلله أمرك بهذا؟ قال: نعم. قالت: إذا لا يضيعنا. ثم رجعت، فانطلق إبراهيم حتى إذا كان عند الثنية حيث لا يرونه استقبل بوجهه البيت، ثم دعا بهؤلاء الكلمات ورفع يديه فقال: ربنا إني أسكنت، أو كما قال عليه الصلاة والسلام. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگ آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد مارا شمارا نیکی کارانی سعی توفیق نصیب فرمائنت۔ عزیزان گرامی، مروچی منی موضوع حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام متعلقہ اور آئی محنتانی، قربانیانی اور آئی و آزائی چک حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ قربانی تا، چیا کہ ما لوٹیں دیمے جمعہ پدا اصل قربانی جو ہر سال ما شما کن آ متعلق ہم گپ بہ بی۔ تو یعنی یک قسمے حضرت ابراہیم، حضرت اسماعیل ءِ سیرت موضوع انشاءاللہ۔ اے متعلقہ من ارادہ ہے کہ ما شما چیزی بزانا، مارا شمارا چیزی معلومات بہ بی۔ تو بہرحال قرآن توکا یک سورت از باقاعدہ سورت نام سورہ ابراہیم۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بارہ قرآن جا بجا یہ تعریف ہستا، ای قربانیانی تذکرہ ہستا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یک عظیمی اولو العزم پیغمبری، سک باز قربانی داتا۔ تو بہرحال حضرت ابراہیم قربانیانی توکا یک قربانی کہ قرآن آئی را بیان فرمائیں، آ مئے و شمئے درسانی واسطہ سمجھگ ضروری انت، چیا کہ ما شما ہم آ چیزے محتاج ہیں کہ ما شما آ چیزے سر عمل بکنیں۔ آ چیز چی ایں؟ وتی اولادانا نماز واسطہ تیار کنگ، وتی چکانا دینی رخ دیگ، وتی چکانی شریں تربیت کنگ۔ مرچی من تو وتی چکانا شریں شریں اسکول داخل کنگ، گاڑی پیس الگ دیاں، اسکول پیس الگ دیاں، آن دستی الگ دیاں، دنیا خرچہ منی وتی ہمیں چکانی سرا بی۔ لیکن اے چک وقتی کہ وانی اسلامی چی آئی تربیت بیا، منا ترا شر معلوم۔ وانی، وانگا خلاص کاں، پت و ماتارا جنازہ تک دات نہ کاں۔ ہچ گارنٹی نہیں کہ وانگا اے نماز بھی بکاں، کوئی گارنٹی نہیں۔ تو یعنی من نوشی اسکول وانگ خراب ہے، لیکن اسکول وانگ مطلب قطعاً یہ نہیں کہ وتی چکانا دینا چی زبہر بکاں، آئی دین پرواداری آئی مکاں۔ فجر ٹیم با لٹ شاپ لوگ توکا چکانا پاد کنا، پادا شما اسکول ٹیم با، جلدی جلدی ناشتہ ہی دیا، گدان استری کنا، وغیرہ، آرا وردی کنن تو سوٹ بوٹ کنن تو گاڑی تک کیتے روانہ اش کنن۔ الٹا ہر یک را دستی ہم دیاں، سیریں وتی وڑا، غریب وتی وڑا، بلے کم از کم 100 روپی ہر گونڈو تقریباً اوسطاً یعنی گونڈو یا رسی۔ ای پرواداری منا ترا است انت، من اوشی خراب انت۔ تو آئی تعلیم واسطہ محنت آئے، لیکن آیا تو ہمیں چکارا فجر نماز کنائیں؟ تو ہمیں چکارا پاد کو کہ بعدا نماز کا، اول تی نماز رندا تی اسکول تیاری نہ۔ چیا ای پرواہ ہما پت و ماتانی جندانہ کہ نیست۔ اگر پت و مات نماز بکنن بھی تو چکے پرواداری نہ کنن۔ چکار بس اسکول، یعنی چکے ذہنا کسانی چمی گپے، اسکول مہم ہے، اسکول ضروری ہے، لازم ملزوم ہے، وانگ لازمی ہے۔ لہذا نماز یعنی جہلے درجہ شد اور آئی دل و دماغ اسکول برزات۔ تو ای چیز منی وتی واسطہ نقصان ہے۔ من تو یہ نقصان نہ سمجھگا، واللہ من تو یہ نقصان بسمجھا، من تو اول نماز پرواداری کر۔ باز کنے یا گپی من جئی۔ آ ایشیں کہ یک مردی مثلاً چکار بالکل اسکول نہ وانی، لیکن نماز پابندی سر پرمائی، دیگہ یکی اسکول وانی، نماز نہ پرمائی، آ کہ نماز پرما گیا لکھ گنا بہتر ہے۔ چیا آئی قبر و آخرت تو خراب نہ بنت۔ اگر دنیا ہی نہ رسیت، مثلاً دنیا تو مچ بی تعلیم کے روزی رسگا آنا، مچ اچھی بی تعلیم، انگوٹھا چاپ کہ بلائیں بلائیں تعلیم والا آنچی تنخواہ گرگا آنی، منشی بنتگا آنی کرا کارا آیاں۔ تو شریعت ءِ کرا دنیا مہم نہ انت، شریعت گوشی دینا مہم بدار۔ ای گپا بادی من تو بسمجھاں۔ تم شوق سے کالج میں پڑھو، پارک میں کھیلو، جائز ہے غباروں میں اڑو، چرخ میں جھولو، بس ایک سخن بندۂ عاجز کا رہے یاد، خدا کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ وتی اللہ را، وتی حقیقت ءَ، دنیا ءَ آہگ ءِ مقصد ءَ را بے حیال مکنت۔ اصل دنیا ءِ مقصد ہمیش کہ آخرت ءِ تیاری بہ بیت۔ تو اللہ تعالی حضرت ابراہیم علیہ السلام ہمیں خوبیاں بیان کنگا انت۔ رب کائنات فرمائنیت، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا۔ ہما وقت ءَ یاد بکنے، وقت کہ ابراہیم علیہ السلام ءَ دعا کو، او منی ربا، اے شہر مکہ را امن شہر ببنائیں، مکہ را امن گہوارہ ببنائیں۔ چیا کہ یک شہرے توکا کہ امن بی، اودا مردم آباد باں، سلامت باں، کاروبار بی، خوشحالی بی، معیشت بی۔ اگر امن نبی گڑا بزاں تو تباہ برباد ئے، کاروبار خراب باں، زندگی خراب بی، زندگی مقاصد خراب باں، چہ امن کہ نی، امن کہ نبی تو تباہ ئے۔ انو بچار حضرت مولانا ادریس چچکیں بلائیں نامی، ای دور محدثینانی یعنی امام انت، ہمیں بسمجھ، انچیں بلائیں اللہ پاک علم داتا، دو دو مدرسہ آ صرف یعنی کہ ہمیں حدیثانی کتاب وانینی، پوری حدیثانی کتاب وانینگ ءِ تجربہ۔ سے شنبے روچا ظالماں مدرسہ پیدا کے شہید کو، طالب انتظار آیا، استاد جی کہتے راہ شہید کنگ۔ مزنیں بے دردی ءِ گوما۔ تو نوں اندازہ بجاں، ای منی تی ملک ءِ حال ایں، انو مرچی انو داتگا تی سوبی کوئٹہ یک بلائیں عالمی شہید کت۔ یعنی وقتی کہ یک قومی توکا، ملک توکا امن ءِ ای حالت بہ بیت، نہ ادا پولیس کمی، نہ رینجرز کمی، نہ ایف سی کمی، نہ فوجیانی کمی۔ ادا ادارہ ہی ادارہ، درستی ادارانی توکا کیمرہ دور، کیمرہ لگتگاں۔ وقتی کہ علماء کرام جنگ با پچی نامعلوم۔ نامعلوم انجت۔ پدا آئی چیرا چی لکھگ بی؟ مولانا ادریس صاحب جان بحق ہو گئے۔ اچھا، وتی ہر کس میری شہید ہو گئے۔ وتی ہر کس چاہے جنگ بہ بیت، لیکن عالم جان بحق ہو گئے۔ عجیب و غریب۔ یعنی ای پیم تک، یعنی ای و ظاہر کہ ہما دو رنگی چھوڑ کے یک رنگ ہو جا، یا سراسر موم ہو یا سنگ ہو جا۔ یقین بکن، ہر سال علمانی بے دردی قتل، ہر سال، ہر وقت، یہ بلائیں لسٹی۔ امن کے نبی ظاہر ملکانی توکا تباہی کہ 4 لکھ مردماں چی بر صرف واجہ جنازات کا، 4 لکھ مردم مذاقی نہیں۔ 4 لکھ صرف زبان صرف ادا کنگ آسان ہے۔ 4 لکھ مردم اگر یکے جنازہ بے گڑا تو آئی اہمیت بچار۔ چونی ہسمک، چونی خوشحال، چونی بلائیں علم دریا ڈنی ملکاں بوتا، واجہ لوٹانا بوتا کہ تو ہمیدا بیا خدمت بکن۔ ڈنی ملکانی توکا ہمودا، یعنی آئی بلوٹیتے ہمودا زندگی میں اتکی۔ لیکن ای وڑ، یعنی ظلم و زور انتہا۔ تو پمیشا ابراہیم علیہ السلام دعا کو، او منی ربا، اے شہرا را امن شہر ببنائیں۔ مارا امن لوٹیت، چین لوٹیت، سکون لوٹیت، قرار لوٹیت، راحت لوٹیت۔ امن انچو بہ بی کہ شہر کل امن شہر بہ بیت۔ وهذا البلد الامین، انچی امن والا شہر بہ بیت۔ تو اللہ پاک ابراہیم علیہ الصلوۃ والسلام دعائے تذکرہ فرمائے لگا ہے۔ فرمانی پر دومی دعائے کت، وجنبنی وبنی ان نعبد الاصنام۔ اللہ منا و منی اولادانا چہ بتے پجاریا چی ببچاری۔ بتانی عبادت چی مارا ببچارین۔ منا و منی نسلارا یا اللہ منی چک و اولادارا ببچارین کہ ما بتانی عبادت بکناں۔ چیا کہ ابراہیم وت یک بت پرستی ہے، بت فروشی ہے، بت پجاری ہے چک انت۔ ابراہیم علیہ السلام ہے جو پتا تا بلائیں بت پرستی ہے، سکیں بلائیں۔ لیکن ابراہیم علیہ السلام را چونکہ اللہ وائت، اللہ چنت، اللہ نبوت دات، اولو العزم پیغمبریت، اللہ امام بنائت، تو آ بتانی پروشوک جوڑ بوت، بتانی کپ کنوک جوڑ بوت۔ اور دعا کنگا، یا اللہ، منا و منی نسلار، مارا چہ بتے عبادت چی بچار۔ تو ادا چی معلوم بوت کہ انسان وتی چکانی فکرمند ببیت، وتی چکانا رخی بدے۔ مروچی دورا گونڈے گونڈے چک، کسانے کسانے شیرمچی چکانا موبائل گونا، یقین بکن کوڑے پچ کنگ زان ہمیں گونڈو 2 سالی پورا نہیں۔ موبائل اسکرین کنان ہر جاگہ دل گوشی روان ہے، چاران ہے۔ الٹا بلکہ مات پہ دیاں موبائل کہ میں سرا بکپی۔ بزور لیب کا، بزور موبائل مشکل بو، بس تو مارا پریشان مکنو بس۔ یعنی مانو نزانا کہ اودا موبائل توکا چی ذہن خراب بو۔ آئی عمر نہیں موبائل، آئی ٹیم نہیں انو موبائل۔ آئی سمجھو رینجا چی سک بلند و سک برزیں تو بوجھ آئی سرا ایر کنگا گو موبائل۔ لیکن موبائل آرا گون انت، اگر تو ندیے الگردو کن، پرشت و پروش کن، ندیے پروشیت، چیزاں پروشیت، تی کباٹ و کانچا پروشیت، ترا زاہم دا مگدرو۔ لازم ترا موبائل دیے بیت۔ تو گوشگ ءِ مقصد اشی کہ نو آئی نو ذہن چون تباہ بوگا ایں، آ چی بوگا ایں آئی توکا، آ منا ترا پرواہی نیست۔ ڈاکٹر گوشگا گونڈوانی چم تباہ بوگا، برباد بوگا، چم اشانی کمزور بوگا، آنی گردنانی طاقت کمزور بوگا، چا یہ رینج کے نہیں، انو وقت کے نہیں۔ ہر چیز ہر یک وقتی است۔ انو تو وانگ دوران فلم بچار مثلاً، تی وانگ برباد بیت رو۔ چہ دو چیز ونا بیت۔ گو فلم زندگی گوازی تی وانگ برباد بیت۔ تو مقصد اشی کہ ہر کسار یک رینجی است۔ چہ یک مزنی مردمی بی بی موبائل رینجا چی ڈن استعمال کنے ترا تباہ کنت۔ تو ہر دورے بت الگ الگ انت۔ ای دورے مستریں بت موبائل انت، سوشل میڈیا انت۔ چیا؟ اشی توکا ہر چیز تی واسطہ آسان انت۔ ہر چیز بٹنانی سرا انت۔ تو یعنی ای ترا جنت تا بھی برت کا، جہنم بھی بارت۔ یہ صرف تئی کار انت۔ یقین بکن شر تو شر استعمال کا، اش توکا چیز، شر چیز نیست۔ وقت و زمانہ بلائیں بلائیں عالم، مرچی دورا بھی اگر بلائیں عالم بھی، مثلاً دنیا درس کتاباں زرت نہ کن، یار مہیا بوت نہ کن۔ آ انچو الماری بنائینت کتگاں کہ سجیں کتاب آئی کرا ہرچ کتاب موجود بہ بی، ظاہر بوت نہ کن۔ تو اگر عربی کتاب کارے، انگریزی بچہ، انگریزی کارے، جاپانی بچہ، چائنیز بچہ، یعنی کجام مثال کے طور پر ترا آ چیزے ضرورت ہے، آ تئی ضروری نہیں تئی الماری بہ بی۔ لیکن اگر ترا موبائل است تو طریقہ زانے، دنیا ہر کتاب تئی دستا ہے۔ ہر تفسیر تئی دستا ایں، ہر حدیث تئی دستا ایں، ہر چیز تئی دستا ایں۔ صرف ہما یہ طریقہ تو بجن بیار، ہما چیز تئی دیما کیت، ای کتاب یات۔ حالانکہ تو آرا حاصل کت نہ کتگ۔ تو گوشگ مقصد اشیں کہ موبائل شر ایں و سکانی سک شر ایں۔ ای تئی علم و تئی فنون آنا ترقی دنت۔ ای ترا کجا چہ کجا سر کنت، بلے شر استعمالی بکن۔ غلط ایں، و ترا انچو غلط با کہ تباہ و برباد کن یلہ دنت۔ چونیں بے حیائی، چونیں فحش، چونیں خرابی، چونیں بدتمیزی و بے غیرتی شی توکا نی، سب کچھ من و ترا معلوم۔ تو نو تئی دماغ، تئی دست کجام بٹن لگن، تو چی کارے، چی چارے، چی وانے، چی کدی زندگی گوازے۔ تو گوشگ مقصد اشیں اللہ ابراہیم علیہ السلام ہما گپا بیان فرمانے گوشتی، یا اللہ منی چکانا نجات بدے، او منا بھی نجات بدے کہ ما بت پجاری بکن۔ تو ای دور بت پجاری بوگ ہمیش انت، ہمیش انت کہ وتی وقتا ضائع بکن، وتی ٹیما ضائع بکن۔ واللہ اگر شمارا باور کن، آ دورا موبائل نہ بوتا، گونڈوانی ذہن انچو تیز بوتا، یک بری گندے سبق گوشت، آ دیما ور روان بوتا۔ نون نا، نونیں گونڈوار ہر روچ یکی سبق کا بگو، ہر روچ بگوش، ہر روچ بگوش۔ روز مرہ ترا تنگ کن، بلے آ ذہن نہ یہ شتا۔ جست کنے جی، پتی دبئی ہیں، موبائل ایشی واسطہ را، چونی موبائل؟ آئی فون۔ اچھا، ہمیشی واسطہ، بچلو کے واسطہ آئی فون؟ دوست انتی گوشی۔ ہمیں بٹکو کے واسطہ، بچلو کے واسطہ آئی فون۔ پورا انتظام کتا، وائی فائی لوگا جتا۔ ای تئی چک کو آئی فون اچھی، مطلب اشی کہ ترا ترقی دا؟ و ترا ترقی دا؟ ای نا، ای سجے روچ ہمیں مطلب بر چی چار، کارٹون مارٹون چاری، اللہ بنا چی چاری، وتی ذہن تباہ کر۔ واب نہ کپی تک ہمیں کارٹون و ہرچی کہ دل گوشی تہ نہ چاری۔ ناچ و گانا تک نہ چاری۔ انو ایشی عمر ہے، ای چیزانی چارگ ہے۔ انو ای چیزانی وقت ایشی ہے۔ وقت و زمانہ ہا جنی چکانا سور کتگین وتی کرا ننا دیتا، گوشتگی ایشان وتی کرا منا دینے، واللہ وت بھی نہ نشتگا۔ یک معاشرہ بوتا، یک معاشرتی بوتا کہ سور کتگیں جنین کہ نندا ایشانی مطلب ایشی کہ زانگ نبی کدی چی گپ جنا، لہذا ایشان ننا دیتا وتی کرا۔ چیا؟ اخلاقی سطح آنی بلند بوتا۔ آن چارتا ایشانا مطلب ایشی کہ بلی الگ بہ بن۔ واللہ چو بوتا۔ نو نا، نو نا، ہچ چیزانی پرواہ نہیں، نو آرا وتارا سسٹم سجا گون ہے۔ تو بہرحال، نو تو بچار نیٹے دنیا توکا، تو کدی سوچتا کہ جنینے، بلوچی جنین گودی دوچین گدا، سریگ سرا نیست و ناچو کا قسم موجود ہے۔ ہم آہ بھی کر لیتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ قتل بھی کریں تو کوئی چرچا نہیں ہوتا۔ آ ناچائیں، بلے ناچائیں، اگر ما گوشن ناچائیں شر نہ گوشی بچار، ای جنین آدمانی خلاف گپ وجن۔ بچار، ای میں جنین آدمانی بارہ گپائیں۔ اڑے آ کنگائیں، آ شر کنگائیں۔ چہ تئی دلے تبیں، تو وش بکن۔ تو وش۔ یکی یک بلائیں، یک زبردستی ہم اچھی شتی، یک تحریری لکھتگا، تائی مختصر، صرف مختصر کی جاوشی، دنیا وشی کہ جنین کبڈی بکنا، کشتی بکنا، سوتے نا جنین کرکٹ و فٹبال و ہرچی بکنا، جنین ہر وڑی چیا، ایشان مزہ کیت نا، او بے پردگی، ہما وڑا طبیعت دل لوٹی، ہما وڑ چارگی، مزہ ہے سرا، زیادہ زیادہ ٹکٹ ہی اگر 100 روپیہ، اگر 1000 بھی کیا دیے گا تیاری چیا، مزہ مل رہا ہے۔ سوتے نا، آ لیبا ایشان مزہ مل لگا، ایشان کو لیبا چکار، کٹی آرتا، جہندم سیا، یہ ہوتی مزہ گندگا ہے۔ تو یعنی ای حال تک دنیا وشی کہ جنین ہر میدان توکا بے، ہر جاگہ بے، بلی دنیا دیما ظاہر بہ بیت، بلی کہ یعنی کہ میں تسکین بہ بی، یقین بکن، بلی میں تسکین بی، دل خواہش پورا کن۔ سمجھتے ہیں نا؟ تو منی عزیزاں، ای دور انو اتکا۔ ای دور توکا کہ من تو وت وتارا نہ بچاریں، منی تئی انجام سک برا بیت، منی تئی انجام تباہ بیت۔ تو ہمیں چیز ابراہیم علیہ السلام فرمائیں، یا اللہ، منا و منی چکانا ببچاریں چہ بتے پجاری بوگا چی۔ بتے پجاری بوگا مطلب کہ ہر دور خرابی۔ ہر دورا کچھ نہ کچھ بت است، ہما بتانی پجاری مبو۔ سمجھتے نا؟ ہما بتانی نیمگا مرو، آ نیمگا مرو کہ آ نیمگ تر تباہ بکنت۔ دعائے کت، رب انہن اضللن کثیرا من الناس۔ او منی ربا، اے بت پجاری گریا بازیں مردم یارا گمراہ کتا، بازیں مردم آرا تباہ کتا، بازیں آرا بدراہ کتا، گمراہ کتا، بازیں آرا نقصان داتا۔ یا اللہ، منی چکان بہ بچاری۔ اور دیما پدا فرمائنگا انت، فمن تبعنی فإنه منی، ہر کا کہ منی گپا زوری، منی اتباع کن، منی رندگیری کن، گڑا چمنے یا اللہ، یعنی آئی حشرا گوما بکن، قیامت آئی انجاما گوما بکن، قیامت آئی حشرا میں گوما بکن۔ ومن عصانی فإنک غفور رحیم۔ او منی ربا، کسے کہ منی نافرمانی کنت، منی ہبرا نزوری، گڑا تو غفور رحیم ئے، بخشوک تو ئے، اگر تو کسے ار بخشے، معاف کنے، و تئی دست، مئے دست ہچ نیست۔ تو معلوم بوت کہ یک پت یارا وتی چکانی تربیت مزنی خیالداری کنگی انت۔ یاد بدار، دنیا ءِ گرانتریں کار ہمیش کہ تو وتی چکانی تربیت بکنے، وتی چکان ہما قابل ببنائنے کہ آ چک تئی قابل ببیت، قابلیت دار ببیت۔ باپ کا علم نہ بیٹے کو اگر ازبر ہو، پھر پسر قابل میراث پدر کیوں کر ہو۔ انو مولوی ادریس شہید بوت، 24 گھنٹہ دومی روچ درسگاہ چکا آتک حدیث وانگ شروع۔ چچکی بلائیں گپ۔ دل سوچیت، دل برجیت، پت زی سلامت ءَ، صحت مند ءَ، برابر ءَ، وانینگ ءَ ات، جہان گروگ ءَ، گڑا چکے چی حال انت؟ بلے ہمے گروگی حالت ءَ حدیث وانینگ ءَ انت۔ گروگی حالت ءَ سبق ناغا نہ کتا۔ دومی روچ ءَ چکا را پدا ہما عہدہ ملتا، چہ قابل انت۔ چکا نہ نشتہ پس نہ چاریتا، ای نسل در نسل علماء، محدثین، پشت بر چچو نسل چہ عالم پیدا کن۔ تو منی عزیزاں، چکا ہما بکن کہ تو کہ مرے، کم از کم ترا جنازہ و دات بکن۔ تو مرے، کم از کم تی واسطہ دعا خیری و بکن۔ تو مرے، کم از کم تی واسطہ شری و بکن۔ چک چو نیت کہ نفل و دعائی بکن پتا۔ ای وڑ مبیت۔ سمجھتے نا؟ کم از کم وتی چکانا من تو، من نوشی اسکول موانی۔ آیا اسکول وانے کے ساتھ ساتھ آرا نماز، آئیے قرآن، آئیے دین تر پرواہ مبیت۔ سمجھتے نا؟ اسکول و ہمیں دنیا تک محدود انت۔ ہمدا دنیا تک ہمدا پش کپیت۔ لیکن موتا چی بعد قرآن گونے، آئیے چی پشت گیجے۔ تو ای منی تی ذہنا ببیت، منی تی فکرا ای چیز ببیت۔ واللہ کہ من تو سالانہ وتی چکانی سر بر چنچو خرچہ کنم اسکول دا۔ لیکن تو یک روچی چو خرچہ چی بعد آر بگو، مرچی بری نماز سنائیں منا، بری بچار سیر آرتا چون چانک در کے۔ تحیاتا سنائیں، مرچی باری وتی الحمد قل اللہ بوان، مرچی باریں تو کچھ منا سنائیں تو تی دینا چیزانے آ ترچی سنانی تو کیا را نہ لگائیں تی کارے تو کا۔ گوشی یک انچیں چکی وتی پتے وفاتی ات قبرے سرا ڈان اخبار یاورت ونتی۔ یکے گو تو چو کنگا ئے، وہ سکی بے شرمی کاری تو کنگا ئے۔ پتے قبرے سر مردم ڈان اخبار وانی۔ واللہ حقیقت واقعی۔ گوشی منی پتا منا قرآن نہ سکارت کہ من بوانی۔ منا ولایتاں راہ دا، اسکولاں راہ دا، کالجاں راہ دا، یونیورسٹیاں راہ دا، ما ادرو زانی۔ آ اودا چی چیزی نی کہ من بوانی۔ منی وانگے پوری لب و لباب ڈان اخباریں۔ ہمیں انگریزی من زبروں دیگہ چی بی۔ کم از کم ہمینچو من تو بکناں کہ منی تی چک منی تی واسطہ چیزی راہ دات بکن، ایصال ثواب کت بکن۔ ای منا و تری فکر بی بیت۔ نو ابراہیم علیہ السلام جو دیمے جو آیت قسم واللہ کہ دل درد بیت۔ واللہ چمانی ارس ریچا۔ کئیوں رندا ای آیتا منی چمانی ارس ریتکا من شمار نظر۔ واللہ انسان چیا بسمجھی تو وتی چمانی ارساں داشت کت نہ کنت۔ اللہ تعالی حضرت ابراہیم آرا چکاس و آزمائیں، حالانکہ اللہ و عالم الغیب یا زانت کہ ابراہیم کامیاب بی، لیکن چکاس ہمیں واسطہ تک قیامت مردم بزانت، قیامت تک ای گپ بطور ثبوت ایر ببیت، قیامت تک ای گپ بطور یعنی اثبات ایر ببیت، شاہد ببی گپ کہ بچار چو ابراہیم کو تو پیش داشت، آ بھی انسانیت، آئی بھی دل توکا جن چکانی محبت ات۔ حالانکہ ابراہیم آرا چک پیرسری بوتگ اتاں، ہما عمرہ چک بوتگ اتاں، وقتی کہ فرشتہ ات خوشخبری دات، آئی لوگی ءَ کندت، گوشتی، پیریں زال نوں چکو کاریت؟ أألد وأنا عجوز وهذا بعلي شيخا؟ ای کماش، من کماش۔ ما شما درو زاناں کہ جنین آدم یک عمریا کہ سر بی، آ پد مثل مردینی ہمیشہ پاک بی۔ آئی پد حساب نیایت، ہر شے سن ایاس۔ من سن ایاس سروں۔ چکے ٹیم شو، چکے وقت شو، نوں من چون اولاد بی؟ چکے بوگے واسطہ ضروری کہ مردمے ماہ پہ ماہ حساب بیایت۔ اے ضروری انت۔ گڑا فرشتہ جواب دا کہ اللہ ترا ہمے وڑا، ہمے پیما، ہمے پیریا، ہمے کماشی تو چک دیگ لوٹی۔ تو اللہ پاک ءَ پیراں سری دات۔ سمجھتے نا؟ بی بی سارہ را اسحاق بوت اور بی بی ہاجر کسائینی ات، آرا حضرت اسماعیل بوت۔ تو اللہ پاک حضرت ابراہیم ءَ را فرمات کہ اسماعیل ءَ را و ہاجر ءَ را بزور برو مکہ۔ مکہ اے روچانی توکا چون ات؟ بالکل ادا ہچ نیست ات۔ مرگ بانزار مرتنت۔ آپ ءِ نام و نشان نیست ات۔ ہر جاگہ چمن شاند ءِ سنگ و کوہ۔ ہر جاگہ بچار ہچ نیست۔ سیدھیں ہمواریں راہ تک نیست۔ کوہی کوہ انت۔ مکہ تو برو مرچی بھی ترا کوہی کوہ نظر کیت۔ تو بہرحال ای وڑیں جاگہی انسان، انسانے، انسانیت ءِ برمش و توار تک نیست۔ برو وتی چکاں ہمودا ایر کن، برو وتی چکاں ہمودا ببر۔ سبحان اللہ، حدیث توکا انت، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، وقتی کہ ابراہیم ہاجر و اسماعیل ءَ را کہ شیرمچیں چک یا ننکی ات، برت ہمدا ایر کت۔ فقالت یا ابراہیم أین تذهب وتترکنا بهذا الوادی الذی لیس فیه انس ولا شیء۔ ابراہیم، ادا نہ انسان است نہ چیز است، ادا تو مارا یلہ دیگا ئے، تو روگا ئے، کجا روگا ئے؟ تو مئے جواب تک نہ دیئے۔ کلی آپ، اللہ رسول فرمائے، کمو نا، کمو ہمیں یعنی کہ راشن گونڈ کمو استا، بس ہمیش اتا۔ تو کجا روگا ئے؟ ہمیں چھوڑ کے کہاں جا رہے ہو؟ ابراہیم علیہ السلام ہچ جواب نہ دات۔ تو آخری بی بی ءَ گوشت، فقالت له ذلك مرارا، بار بار ہمیں گپا را جت، وجعل لا يلتفت إليها، لیکن ابراہیم آئی نیمگا نہ چاریت۔ چون چاری چمی گلگل ات، چون چاری چم ارسیگ انت، چون چاری کہ گروگی دیمی، آئی پوری، آئی چہرہ مبارک توکا غم و یعنی کہ ہما یک قربانی جذبہ ات کہ جن و چکاں یلہ دے، کسانیں ننکیں چکا یلہ دے، سمجھتے نا، شیرمچیں چکا یلہ دے، گوں ہمی آئی ماتا ہمی جاگہ۔ تو ابراہیم علیہ السلام جواب نہ دیگا۔ آخری لوگیا گوشت، بی بی ہاجر گوشت، فقالت له آلله أمرك بهذا، زانا اللہ ترا ہمی حکم داتا کہ مارا ہمدا یلہ بدے وت برو؟ آیا زانا ترا اللہ حکم داتا؟ قال نعم۔ ابراہیم جواب دا، او ہو، منی اللہ حکم ہمیشی کہ من شمارا ہمدا یلہ بدئیں، من شمارا ہمدا ایر بکئیں۔ قالت إذا لا يضيعنا۔ گڑا جنینا گوشت کہ گڑا اللہ مارا ضائع نہ کن، وقتی کہ اللہ ترا حکم داتا گڑا مارا ضائع نہ کن۔ ثم رجعت فانطلق إبراهيم حتى إذا كان عند الثنية۔ ابراہیم پدا چنانچہ شو سیدھا یک کوہ استا، ہما کوہ وقتی کہ اندیم بوت، چارتی نوں منا منی چک نہ گندگایاں، ما آناں نہ گندگایاں۔ نوں ہمدا ابراہیم علیہ السلام ءَ جو دعا کت، ہمے دعا قرآن ءَ وتی توکا جاگہ دات۔ ثم دعا بهؤلاء الكلمات ورفع يديه فقال، نوں دستی چست کتاں، پہ گروگی چمن دعا کنگا لگت۔ نوں ابراہیم علیہ السلام ءِ دل ءِ کیفیت چی حال ات؟ من تو محسوس کت کناں، ضرور محسوس کت کناں۔ یک پتی زان کہ آئی جن و چک چنچو اہمیت دار انت۔ تو بہرحال قرآن گوشی نوں ہمے دعا لوٹت، اے دعا را قرآن ءِ توکا جاگہ دات تا قیامت تک وانگ بہ بیت۔ تا قیامت تک من تو بہ سمجھو کہ چیئے واسطہ ابراہیم وتی جن و چکانا یلہ دیگیں روگیں پدا دیم پہ عراق نیمگا، چک ادا مکہ انچیں جاگہیاں کہ انسان جند نیست، ہچ انتظام نیست، ہچ، ہچ آپ تک نیست۔ نوں قرآن گوشگا اے دعا لوٹت، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم۔ او منی ربا، من وتی چکانا انچیں یک کوری توکا، شیپی توکا، وادی توکا آورت و نندارینت کہ ادا کشت و کشار نام و نشان نی، ادا و ہچ نیستیں، ادا آپ تک نیست، ادا مرگ پہ انزار بال، پہ انزار مرن، ادا ہچ نیست۔ مرگ یار پٹی آپ نہ رسی کہ مرگ زیادہ زیادہ چیچو گٹ آپ وا، چیچو قطرہ آپ وا۔ ادا ای پیم انت۔ یا اللہ، لیکن من وڑ چیا کت؟ وجہ چی ات؟ ربنا لیقیموا الصلاة۔ یا اللہ، تاکہ منی چک نماز پابند بباں۔ چیا کہ بیت اللہ تئی لوگی ہمیدا ما ایر کتا، انگا تک بیت اللہ نہ بنائینتگ ات۔ بیت اللہ پدا رندا بنائینگ بو، انشاءاللہ دیمی جمعہ تذکرہ بیت۔ تاکہ منی چک نماز پابند ببنت۔ فاجعل افئدة من الناس تهوي الیہم۔ اللہ، مخلوقاتانی دل ءَ محبت مان بکن، بلی ادے واسطہ ادوک باں، بلی بیت اللہ واسطہ ادوک باں، بلی ادے آہگے واسطہ دل مانگ باں۔ ہر کسی دل ءَ تمنا ببی کہ کدی من بری بیت اللہ بگندی، حجا بری، عمرہ بری۔ ہر مسلمانی اگر نشتا آئی تمنا انت، ہر انسان لوٹیت، شغرب، مغرب، شمال، جنوب، ہر نیمگ ءَ مسلمانانی توجہ ہمیش انت، کدی ما برواں بیت اللہ، کدی ما برواں۔ کوئی بھی مسلمان دنیا توکا چون نہیں کہ آئی خواہش مہ۔ اگر یکی 10 برا شتا، گوشی من گیشتر بری۔ چیا ابراہیم علیہ السلام دعا قبول بو؟ ای قربانی داتگیں جاگہی۔ اللہ مردمانی دلا ہمیں نیمگا متوجہ بکا۔ وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ اشانا ادا خوب ثمرہ بدے، تاکہ شکر گزار ببن، تاکہ شکر بگرنت۔ تو بچار دنیا توکا انو یک رپورٹ، یعنی رپورٹ دنیا ہر چیز داتا، الجزیرہ be be, be B C be be, دنیا ہر چیز اول مکہ کیت۔ دنیا ہر چیز بہترین مکہ، جہان شتریں اے سی مکہ لگتا، جہان شتریں مسجد مکہ ہے، ٹاور کلاک دنیا ہے اول نمبر ٹاور کلاک ہے۔ تو برو ای گھڑی بارہ صرف بوان تو عبرت گریت۔ چچکیں بلائیں گھڑی جو تو طواف دیم پہ دیم بچار ٹاور کلاک، بلائیں گھڑی۔ ایشی سبرا، مطلب ویڈیو کائیں، ایشی سبرا باقاعدہ کمرہ است۔ بلے ادا چہ کسان نظر کہ ایشی جو ماہ چاند تو ہمارا بچار چچو مزن۔ برزی وجہ چی جہلا چی ظاہر کسان گندگ کیت۔ لیکن حقیقت ایشی یک دنیای، یک جہانی، ہر چیز جہان بی بی، جنریٹر بی بی، بجلی بی بی، دنیا ہر چیز ترا مکہ اعلیٰ کوالٹی ملی۔ ہر چیز اعلیٰ کوالٹی۔ حتیٰ کہ میک و امپلیفائر اسپیکر برو، یعنی کہ مکہ اسپیکر و امپلیفائر ترا عبرت گرت، حیران بی، چونے چونے یعنی سسٹم اشانی۔ تو اللہ دنیا ہر چیز مکہ واسطہ، یعنی اول ہمودا کیت۔ یہ جہان رو حجا، بگو یکی یار ترا سوج بوتا کہ یکی یار ورگ نہ رسیتا۔ یک چیزے فقدان بوتا، کمی بوتا۔ نا، نا، اودا ہر چیز ترا وافر مقدار۔ حتیٰ کہ اودا تو چکر رہے، ہمیں سنگ مرمر سرد سرد انت۔ تو حیران ئے، روچی سرا چہ نہ سوچی، انچیں سنگ مرمر کہ آ روچ لگی گیشتر سرد بی۔ چہ الحمدللہ من شتگ وتی تجربہ ترا بیان کنگا۔ یک قالینی ہمدا ایر ات، پاد قالینی سرا من ایر بو، پاد سوت، لیکن سنگ مرمر نہ، سرد سرد تو حیران بی۔ یعنی گوشگ مقصد ایشی کہ آئی کوالٹی ابراہیم علیہ السلام دعا اللہ قبول کت۔ تو وتی اولاد آرا قربانی دات۔ مروچی بچار پوری دنیا حضرت ابراہیم ناما گیت۔ پوری جہان حضرت ابراہیم ناما گیت، دپ آپ دنت۔ تو حضرت ابراہیم علیہ السلام مزنی مزنی قربانی ات۔ تو وتی چک پدا ہمودا آباد بوت۔ حدیث توکا انت۔ وت شو عراقا، بری بری شت وت، اللہ تیز رفتاری سواری دات کہ بادشاہ براق وڑی سواری۔ ہر وقت دلا گوشت، 2 منٹ توکا پدا شو۔ جب بھی اللہ حکم برو، بس دھمانا سوار بوت وت۔ اللہ پاک قربانی بدلا اچھی بہترین سواری دات۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بار بار یعنی شت وت۔ ہر وقت کہ دلا گوشت، برال بخاری توکا سے برا وتی چکے چارگے، یعنی حدیثاں توکا اللہ رسولا فرمائنت کہ، یعنی مان بخاری توکا حدیث موجود انت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، فجاء ابراہیم علیہ السلام بعد ما تزوج اسماعیل علیہ السلام۔ وقتی کہ حضرت اسماعیل سور کو مزن بو، نو پدا حضرت ابراہیم علیہ السلام واپس ات۔ ابراہیم کی جنا شو، پدا قوم جرہم ات۔ ہمدا اشاں مطلب اشیں کہ چارے تدا مرگاں تو آپ است۔ تو اے قصہ یعنی ہمیشی کہ حضرت ابراہیم علیہ السلام وقت کہ شت پدا آپے واسطہ بی بی پریشان بوت۔ القصہ مختصر صفا چی مروہ، مروہ چی صفا آپے پٹگا۔ آخری حضرت اسماعیل پاد پونزا چہ مدا آپ در۔ تو ہمیں آپارا بی بی آتکو زم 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 بس بس۔ تو ہما زمزم آپ، یعنی مروچی تک قیامت تک چلگائیں، دنیا ورگائیں، لیکن آ کٹگ نزانت۔ تو 50 سال ایر کن شوز نہ بندی، تام نہ کن، ہچ آئی توکا کمی بیشی نیت۔ تو قبیلہ چارے ادا مرگاں ضرور آپ است، یہ اتکاں ادا مارا ادا نندگ اجازت بدے۔ گوشتی ٹھیک ہے منندت، لیکن آپے سرا من شمار مستری نہ دی، آپ منی۔ گوشتی نہ مارا مستری نہیں۔ تو ہمدا حضرت اسماعیل مزن بو، پدا ہمے قوم جرم توکا نکاح کت۔ تو حضرت ابراہیم علیہ السلام اتک وتی چکے چارگا، چک شتگا شکارا، سکیں بلائیں شکاری ات حضرت اسماعیل، شتگا شکارا۔ فسأل امرأته عن، وتی نشارا را جست کو، اسماعیل جنینا را، کجیں تی واجہ کار، آ پجائی نیاریت۔ گوشتی شتا، ادا چی درتکا شتا، چی بیموڑی بیتامی جنینی ات۔ گوشتی ادا چی شتا۔ ثم سألها عن عيشهم وهيئتهم، پس جستی کو برے چون شمے زندگی؟ سمجھتے نا؟ گوشتی ما تکلیفاں، فی ضیق و شدت، سک تنگی، سکانی سک ما گژنگاں، مارا ہچ نی۔ فشکت الیہ، دنیا شکایتی شروع کتا، اے انچو کبھی اللہ شکری نہ گرت۔ حالانکہ ورد و وراک شکار کن کہ گوشت وا بہترین وڑی زندگی گوازینگائیں، بلے یک جنینے کہ ناشکر بی بی، ناگا چہ 100 روچاں یکی بیند ملالی اندکی، گوید تمام در بغیر ہرگز ندیدم از تو خیر۔ زندگی بکن بکن یک روچی مرس گو، من اشمیاں جت کہ منی پتا ترا دات۔ منی پتا ترازو، من جنین چکی بوتن و شترا زندگی عیش کتگو، یک روچی بزگ تو مرسے گو، گوشی تو پہ من چی کتگ؟ ما زندگی بر ما ہمیں وڑا ذلیل و گوشی شکر نہ گیت۔ تو پمیشا اللہ گوشی لئن شکرتم لازیدنکم، شکر گرے من ترا گیش چی گیش دئی، ناشکری کنے گڑا منی عذاب سخت انت۔ تو ابراہیم علیہ السلام ناراض بوت۔ قال فاذا جاء زوجك، وقتی تی چکانی پت کے، سمجھتے ہیں نا، فاقرئی علیہ السلام، منی سلامانی سر کاں، وقولی له یغیر عتبة بابی، بگو وتی دروازگے چوکٹا بدل کن۔ بگو وتی پتا، وتی چکانی پتا سلام کن، واجہ کارا را بگو گشتگی وتی دروازگے چوکٹا بدل کن۔ تو حضرت اسماعیل اتک، محسوس کو وتی پتے بو، خوشبو، سمجھتے نا، انسان ہر محسوس بھی۔ جستی کو زانے یکی اتکا، هل جاءکم من احد، کوئی آیا تھا کیا؟ کسی اتکا زانا؟ من ایک بوئی محسوس بوگا ہے۔ گوشگا لگت، قالت نعم، جاءنا شیخ، یک کماش اتکگا، کذا و کذا کذا، ای وڑی حلیہ ای پیمیں۔ فسألنا عن، تئی بارا جستی کو، فاخبرتو، مارا گوشتی حال، پدا منا جستی کو، کیف عیشنا، چون برش میں زندگی ہیں؟ مارا حال دانا فی جہد و شدہ، ما سک تکلیفاں، ما سک بزگاں، ما گژنگاں، ما سک بے وساں، ما ناوساں، ما سکانی سک، یعنی کہ تکلیفاں، ما سجیں گپاں را جت۔ گوشتی، قال فهل اوصاک شیء، گڑا ترا چیزی وصیتی گپی جتی نا؟ قالت نعم، ہو، منا گپی جتی۔ امرنی ان اقرأ علیک السلام، منا گوشتی ترا سلام کا۔ اور پدا منا گوشتی، و یقول غیر عتبة باب، بگو وتی لوگے چوکاٹا بدل کا۔ نوں پمیشا گوشی ناسمجھی مردم او نہ سمجھی نا۔ سیاہ پسا وتی کارچا را وت مطلب شی پیشکانٹ تو در کیت۔ آ بزن ہمدا چیر تر رہے، کسا پٹگان کہ کارچ اشی وت پیشکانٹ تو در کیت۔ گوشتی، ای وڑی گوشتا، گوشتی، اور تو زانے چی گوشتا؟ قال ذاک ابی، ای منی پت انت، منی والد صاحب اتکا، وقد امرنی ان افارقک، منا گوشی تئی سہنم بدے۔ تئی طلاق ہم بدے، ترا چہ وتا جدا بکاں، الحقی باہلک، فطلقها۔ تو اسماعیل فوراً وتی پتے گپا را زو۔ ظاہر ہے کہ تو ای وڑ ناشکرے، ہر روز سے تو ورے، آس تو ورے، وشی وشی ورگانی تو توکائے۔ ہما زمانے بزاں دمی والا، مسقط والا، ہمیں سب بسب۔ ہمیں وڑ یعنی کہ دا چوشیں وشی گوشت وا کہ تو ورگائے۔ سجا تو وشی تی زندگی، سمجھتے نا؟ منا منی پتا گوشتا ترا من طلاق دیگا ہوں۔ گوشنت کہ حضرت اسماعیل طلاق کت وتی جنین آرا۔ فتزوج من اخرى، پدا ہمیں قبیلے جرم توکا دگہ نکاح کت۔ پدا دگہ سانگی کتی۔ وقت اجازت نہ دیگا، قصہ مختصر۔ حضرت ابراہیم پدا اتک، پدا آ تک کہ کس نیست، پدا نوکی نشار۔ ہاں، جستی کو بارے حال کا شما چون ہے؟ گوشی ما وشاں برابراں۔ اور جستی کو بارے شما چہ پیم ات؟ ورگ شمے چی، شمے زندگی چون؟ قال ما طعامكم؟ فقالت لحم۔ گوشتی ما ہر رو گوشت ورا، آسک و سید ورا، ما ہر پیمیں گوشتا سیرا۔ شمے شر ورگ چی ہیں؟ فقالت شرابكم؟ فقالت الماء، زمزم آپ ما ورا۔ چونے گڑا شمے زندگی؟ سک خوشحال ہیں، سکانی سک ما وشاں۔ نحن بخیر و سعة و اثنت علی اللہ، سک اللہ تعریف کو می جنینا۔ انچو شکری گے کہ گپ نبی۔ تو گوشتی شری ما روگا ہوں۔ حضرت ابراہیم گو، اللهم بارک لهم فی اللحم والماء، اللہ شمے گوشت و آپانی توکا برکت مان بکا۔ قال فاذا جاء زوجك، تئی چکانی پت کے، فاقرئي عليه السلام، منی سلامانی بدے اور بگوشی ومريه يثبت عتبة بابه، وتی چوکٹا بدار، چوکٹا سلامت کا، وتی دروازگے چوکٹ احترام بکا، اشر بدار، اشی سنبھال۔ فلما جاء اسماعیل، اسماعیل کہ اتک، پدا بوئی بوت۔ قال هل اتاكم من احد، کسی اتکا زانا؟ قالت نعم، اتانا شیخ حسن الهیئة، شررنگیں، خوبصورتیں، چونیں بہترین، زبردستیں بزرگی اتکا، اللہ والئی بوتا اتکا۔ ما منا جستی کتا، شمے ورگ چرگ چونا؟ من خوب یعنی کہ گوشتا الحمدللہ ما ورگ آیاں، مارا وافر مقدار اللہ شکریں، چون شما؟ ما گو ما برابراں۔ گڑا روگے ٹیما منا گوشتی، منا ای گپی گو کہ آرا سلام کن و یأمرک ان تثبت عتبة بابک، وتی دروازگے چوکٹا بگو سنبھال۔ حضرت اسماعیل فرمات، قال ذاک ابی و انت العتبة، اور تو ہما چوکٹ ہے، ای منی پت ات، منا چی حکمی دات؟ ان امسکک، کہ من ترا بداری، من ترا وتی لوگا جاگہ بدی۔ پمیشا اللہ رسول فرمائیں، تنکح المرأة بأربع، لمالها ولحسبها ولجمالها ولدینها، فاظفر بذات الدین۔ اللہ رسول فرمائیں کہ مردم اگر نکاح کنگ لوٹی، چار چیز چاری، جنین مال، آئی حسب، آئی نسب، آئی دین۔ تو دینا بچار، سمجھتے نا؟ دینا بچار، ہر وقت دیندار بکن۔ جنین کہ دیندار بو، ترا خوشحال کنت۔ بلے چاہے جمالی بیت، جمال شری چیزی، حسن و جمال، حسب و نسب، بلے دین گدے نہ بو، ترا وتی پوری لوگا تباہ کنت۔ ای گپا یاد بدار۔ حضرتا گوشتگ کہ سبب چار انت در خیال، کہ مرد بندی گوں مہوشا پیمان وصال، یا کہ بہ حسب و نسب، یا کہ بہ مال و جمال، تو بگر دیندار کہ بے آزاد و وشحال۔ من گوشاں گوں تو اگر تی دلگوش گوں منے، حضرت قول راست و برحق و روشنی، اے جہاں دو روچے کار شر کنے، بہترین سامان اے جہان نیکیں جنے۔ ہر کسی کہ جن نیک بو، آ خوشحال بہ بیت کہ آئی زندگی آباد بو۔ بہرحال وقت ہچ وڑا اجازت نہ گیا، ٹیم پورا بوت۔ انشاءاللہ یہ سلسلہ دیمے جمعہ بھی روت، انشاءاللہ پوری تفصیل مارا شمارا معلوم بیت۔ تو دعا کنیں اللہ پاک مارا شمارا جب تک زندہ کا اسلام سر زندگی عطا بکا۔ دعا بکن اللہ مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان بجن اللہ کام فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی، اللہ درساں آباد کام فرمائنات۔ اور دعا کنیں حاجی یوسف، شاکر جلالی، احمد ابو اسامہ، نعیم کیا، اخلاق پسنی، اللہ شاہ آباد کام فرمائنات۔ مخیر حضرات مومنین اللہ آباد کام فرمائنات۔ آنی جملہ مشکلات پریشان اللہ دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات۔ اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک مئے ذگری برادری ہدایت نصیب فرمائنات۔ مئے توکا کہ مریض ہیں، اللہ نے شفا بدیات۔ ہر کا وفات بوتا، اللہ نے قبر پر نور بکرا۔ شیخ ادریس واسطہ دعا کن، اللہ را اعلیٰ درجہ شہادت فائز فرمائنات۔ اور آئی اہل اولادانی واسطہ کہ اللہ پسماندگان صبر جمیل عطا فرمائنات۔ دعا کن اللہ پاک دشمنان اول ہدایت نصیب نشان ذلت اور نیست و نابود بفرمائنات۔ اللہ پاک اسرائیل را تباہ برباد فرمائنات۔ فلسطین واسطہ دعا کن اللہ مدد فرمائنات۔ اور حماس مجاہدین سے دعا کن، انو پدا شومی اسرائیل ہر روز سوچیں کہ بری یک جاگے جنگا چیچو مردم شہید بوگا۔ یہ ہما کچک کے لیٹکی سیدھے نبی تک اشرا شریں وڑیا یعنی گرفت کنگ مبی۔ بہرحال دعا کنے اللہ پاک شر ذلیل بکنات، شر رسوا بکنات۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔